سلام علیکم وشو جان، تو چطور ئے؟ منی خیال ءَ تئی نازرکیں طبیعت انیگیں دنیا ءَ بے نہ لگی۔ ما شکر مدیر جان، تو چطور ئے؟ ما مدام شکر، بلے تو ملور ئے۔ ما نزاناں بارے کئے تئی بلک ءِ مرگ ءِ حال ترا داتا، تو مدام گیش وت نے پریشان ئے۔ نا رودین جان، بلک ءِ مرگ ءَ ما گمیگ نیوں، بلو مراں رواں، مردم ہمے زندگیناں پریشان کناں، آ کہ مرت شتاں، آ نی مردم پریشان نہ کناں۔ گڑا زندگی بلے وتی گما وت کناں، وشو جان، تو چیا پریشان کتا؟ خیر، یہ گپاں بل، تو مرچا چی کنگ ءَ ئے؟ ما سڑک میتر کنگ ءَ آیاں۔ ما یہ بازار ءِ درستیں سڑک ءِ دراہی دراجی میترا زاناں چچکیں۔ اے کارے، مردم جاہے کہ زندگی کن، باید آ بازار ءِ سڑکانی پراہی و دراجی ءَ بزان کہ چچو میتریں۔ چرے تو یہ سڑکانی دراجی پراہی ءَ زانے چچو میتریں؟ خیر، ما یہ بازار ءِ سڑکانی دراجی پراہی ءَ نزانوں، بلے ما یہ بازار ءِ مردماں شر زانوں۔ انگے مردم زانگ نہ باں دوست، تو یہ مردماں ہچ نہ زانے۔ تو راست گوشئے، مردم زانگ نہ باں، بلے تاں حدی ءَ و زانگ باں اے۔ ما تئی کرا کائیں، ما شیں گپے جنیں، گمے دی کنیں، تو گوں یہ گپاں مردم ءَ گھنٹے پریشان کنے۔ ما کسا پریشان نہ کنوں، بلے مردم گوں یہ مردم ءَ و خود بخود پریشان بی نا، یہ مردم ءَ۔ چرے وشو یہ ہبرا بل، یا وشیں ہبرے بگو بلے مئے دل وش بی۔ آہاں۔ وشیں گپ اش کہ مئے ملک برباد، تباہ انت۔ برادر گوں وشیں گپ، مئے ملک دروگ، مئے ملک چونیں؟ تئی ملک ءِ سڑک شر اَں، پول شر اَں، پارک شر اَں، بلڈنگ شر اَں، بلے مردمی ہراب اَں، مردم روچ نی۔ مردمی کسا چہ ہراب تر نیاں، بلے یکے کہ وا سل دگرا سل گندی۔ تو پرچا بد برئے سنگت؟ ما و تانا ترا نگوشگا اوں۔ منا وش نبی وشو، یکے مئے ملک ءِ مردماں کلاگ بزیری۔ یکے کہ شر بی و آیا کس بد نگوشی، بلے یکے دائما مالی دروگ بندگے آیا و ہر کس گوشی۔ ارے دانا کیا دروگ باستا؟ پدا یکے اگر دروگ ببندی، اس مطلب یہ نہیں درو دروگ بندا۔ بچار رودین، مئے ملک ءِ مردم درو دروگ بندا۔ منی کئی تعریفا بدیوں؟ ارے تئی دروگ بند کئی؟ تو بد مبر رودین جان، بچار دروگ بند مدل مدل ءَ۔ یکے ہمائیں کہ درستیں ہبری دروگاں، و دگری ایشے کہ ہبر وشیا دروگی دروگی ہوری کن، و دگری ایشے کہ انچو حالی اشکو دگہ دو سئے ہوری کن شنگ کن بازارا۔ شرے مئے ملک ءِ دروگ بند کجام قسم دروگ بندیں؟ ہما سیمی قسم ایں۔ انچو کہ ہبری اشکو بے تحقیقا بے جست پرسا دگہ دو سئے ہور کن تو بازارا شنگ کن۔ تو باندا منی ہمراہ بی، رئے بازارا بچا مئے ملک ءِ مردم چونیناں۔ تو زانا چی کنئے؟ ما بس یک کسانکی دروگے اشان گورا بندوں، رندا بچاری مردم ہمشی ہزار پر کناں، بازارا شنگ کناں۔ اے نہ، منا باور نہ کن، تئی دروگاں ہبرا سا کس گوش نہ داری۔ تو بس ہمے سڑک ماپ کنگ زانئے، دگہ ہچ نہ زانئے کمبا۔ ما وتی ہمراہ باں، اگہ چو نبی گڑا؟ گڑا تو منا ہر سزائے دے منا قبول ایں۔ گڑا ما ترا اے گرم سرا جادہ سرا نندانیں، نندگ پادا فرمایاں۔ قبول ایں منا، بلے اگہ چو بی گڑا؟ گڑا منا و ہمے سزا بدے، منا قبول ایں۔ بلے تو نہ بیتگین کنے وشو، مئے ملک ءِ مردم چہ قدیما شریں مردم بیتگاں، تو وسرین کنے۔ ہاں، رودین، ما ترا گواں نا، ترا اے مردمان باروا ہچ تجربہ نی۔ مئے ملک ءِ مردم ہما قدیما یہ عادت گون بیتا۔ دراصل راز گوں ہچ کسا دارگ نبی۔ چطور راز دارگ نبی؟ بچا، تو کہ دروگے گوشے، چو بی یا رازے تو مردمیا گوا۔ و یہ راز، ہمے دروگ شنگ و تالان بی دگہ ہزار نفر گورا رو۔ مئے قدیمی پیریناں گوشتگ کہ وہدے ہبر 30 دنتانا رسے، چو بی 30 نپرا رسے۔ بلے پیسریگیں مردم بہتر بیتگاں، دگہ گیشی نے پر نہ کتا۔ ہما ہبر ء کتا، بلے انگیں مردماں چہ توبہ، اوہ، اوہ، اوہ۔ مفتیں ہبرا فائدہ نی وشو، باندا رئے بازارا بارے تئی چالا چاریں۔ رئیں او رئیں، بلے شرط ما شمو۔ بس شر ایں۔ او باندا رئے ہما اولی کسے کہ دی، ہمے دروگا ما گوشوں۔ رندا تو بچا چی بی۔ بس شر ایں۔ او اول نپرا گوشوں۔ بس شر ایں۔ شر مارو لوگا۔ آؤ، شر ایں گڑا خیر ما روگا آں۔ لڑے لاڑے، لڑے لاڑے، لڑے لاڑے، لڑے لاڑے۔ اوئے شاہوئیں، ما وت کارا شاہوا شروع کنیں۔ چلے شروع کنیں، بلے تو یہ گمانا مکن کہ ما ترا معاف کناں، ما تی سزا ترا جاں، ترا سرک ترا من ناچ پرمائنا وشو۔ پروا نی، منا قبول نے، نی بریں۔ بریں۔ سلام علیکم۔ سلام علیکم۔ سلامتے وشے۔ شما دوینا خیرے، صبح سر مرچی ظاہرے؟ انگے زمانگا خیری کجے؟ ہر رو مرد یا نوکیں حالی اشکوں۔ چی حالش میں اشکتا بریں؟ تو زانو سرپد نہ؟ نا، من ہچ سرپد نہ ہوں۔ پیرداد و زامر و تئی ہمسایگ، تو چطور سرپد نہ؟ پیرداد زامر دان چون بیتا؟ پیرداد و زامر اچیں اتفاقی جن و مرد تاں، ما اصلاً گمان نکو کہ ہر روچی سداں تو جدای باں۔ یہ ظاہرا شر بیتگاں۔ آؤ، یہ ظاہرا سک شر بیتگاں، بلے یہ زمانگ کے بیرامی چما نظر کتاں۔ شما بلے چی وہ شر سرا ہبر نکنے؟ تو زانو نشکتا دوشی ہبر ہبر سرا پیرداد زامر ساؤنڈ داتگاں؟ نا وے منا باور نکن۔ تا اشتو صحیح نہیں شاو تی ہمسایگاں ہو۔ گہنگی شوما چی سران پیر شکاری کو؟ زانو سران پیری طلاق نکپاں؟ پیرداد لاج نبیتا طلاق داتگاں؟ اگہ لاج بیتے گڑا بازگ طلاقی نہ داتگتا۔ شری پر چی واسطہ طلاق داتگاں؟ والا ایشی من نزانو، من بس زانو طلاق داتگاں۔ خیر ما گڑا نی رہ مارا کارا۔ گڑا شما سرپد نے چیگی طلاق داتگاں تی؟ نا ما سرپد نے، ما بس ہمیچکا سرپد ہیں، زامر طلاق داتگاں تے بس دیگہ ما سرپد نے۔ شاہو، بلے تئی ہمسایگے تو برو حالی بگے، رند بیا مارا ہوں بگا گوں۔ شر گوشے رو حالی گے۔ او حالی گے۔ شر۔ خیر اڑ پیرا۔ وشیں، سلامت۔ وشیں، وشیں۔ رودین، من تو ہمیشہ وتی دروگ بست شاہو گورا۔ ترے نی تو چے چی بی؟ بچا، انی صبح ساعت 8 ہیں۔ ما چارے دا شپ ساعت 8، یہ دروگ دا کجا رو تو رسی۔ او پدا دگہ چچو گیشینی پر بیت تو بازارا شنگ بی۔ تئی و دلگوشا، ما بس ہمے گوا کہ پیردادا زامر ساؤنڈ داتگا، دگہ من ہچ نگوا۔ دگہ ہچ نبی، من کلا نی شاہو را لوگا پیردادا گاٹ کن گتے میں آبرو را گوا آبرن کن دروگانی بندگا گو۔ دلجم بی، شاہو پیسر چیشیا کہ برو پیرداد لوگا جست پرسی بکن، درستی بازارا پر کن۔ مئے ملک مردم جست پرس وش نبی۔ منی سر و تئی کار اصلا ہچ پر نبی وشو۔ نا کم کم وتی سر پر بی۔ چونے سرگرمی مرچی تو وتی واسطہ در گپتا؟ رودین، یہ سرگرمی نیا، یہ مئے ملک واسطہ مزنیں عیباں۔ یا کہ اگر سرگرمی واسطہ دروگ بندی، یہ عیبی ہونے؟ رودین، دروگ یک مزنیں عیبی۔ راجی کہ بے جست پرسا انچو ہبری اشکوں، دوستائی پری بکن، تحقیق مکن، ہچ مکن، برو دگہ 10 نفر دیمی بکن، یہ مزنیں عیبی، آ وتی زندگی ء ہچبر کامیاب نبی۔ دروگ عیبی نہ، دروگ یا مزنیں عیبی۔ تو لوٹے اس کو تی راج عیباں در بگیجا، تئی کلا راج عیب در گیجا شریں ہبری؟ آؤ، بالکل شریں۔ دا مردمی کہ وتی عیبا مزان، آ ہچبر کامیاب نبی۔ حداقل بزان کہ منی عیب چی ایں۔ دا ایشیا چہ بہترے، دا دگہ مئے دشمنی درآمدی بے، شمارا یہ دروگ عیبا، شمارا پلینڈی عیبا، بہتر یہ نہ کہ ما وا وتی عیباں در بگیجیں، نو بگوشنے۔ شرے وشو تو باز زانے مئے سرا درد نی بو کجا رہے؟ رئیں بازارا نا، بلے تو بچار، پیسر چیشیا کہ ما بازارا بسیں، دروگیں حال رستا بازارا۔ چطور؟ انچو نا، انی ما ہرچون دیما روان ببیں، یہ دروگیں حال چما پیسریں، انچو روانیں۔ آو، ما تو گپت نہ کنیں۔ چو منی سر پر نبی، دا ما چمان وت مگنداں۔ نہ، تی سر پر بی کم کم، تو بس منی ہمراہ بی۔ بلے ہمیں شرط تو کام شمو۔ ما ترا نوچ پرمائینو جادے سرا۔ ما یہ گرم جلا سرا، یہ سڑک سرا نے۔ بس بشین پاشو، بشین پاشو۔ آو، بلے تو یک بے وتی خیال بکا، تو ثابت بکا، رندا بشین پاشو بکا۔ تو وہ مرچی گندے، گندے مرچی دا تو خبر ثابت نبی وشو۔ تو اے مرچی دا شپ ساعت 8 تا صبر کن۔ بس تو یار۔ بچا چی چی بی۔ ما کہ زانو وتی ملک مردمو۔ بس یار، ما شما خبر کنه۔ عجیبیں زمانگی یاد کار آمین۔ اچیں کار کنه کہ مردم عقل حیران بی۔ چی بیتا شاہو؟ واللہ مردم چی بوشی؟ مردم یہ ہبرانی کنگا ہم مردم شرم کنتے۔ تا بلے بگا چی بیتا؟ چی بوشی مردم؟ ہبر چیر دگا نی پایدی و نی۔ وشو، چه ہبرے؟ بازیں مردمے جمع ایں۔ یہ اڑے منی الا شاہو ایں۔ حکو، یہ علی مئے کرا یا۔ یہ قرارا برو پیرداد لوگا حالی بگری، یہ مارچ پیسر ادا آتکا۔ ما و ترا گو مئے ملک مردم ہبر دلا داشت نہ کنن۔ یہ انی پیرداد زامر قصہ وان آورگن۔ دگہ بارے چچو پیری کتا۔ منی الا من تو برے ہمودا گوش داریں۔ بلے وشو، ما اگا اودا برے مورا گندی۔ اڑے یہ انی انچو ڈائیلاگ جنگے، انچو گرم گپتا، اصلا مئے سدانے تو بریں۔ ما تو رے اودا ٹھپ برے۔ ہاں، کوٹا؟ ہاں، بیا، بیا۔ دوشی کماشیں پیردادا بزگیں زامر طلاق داتگاں۔ نہ وای۔ یو درستیں جن مرد بیتگاں۔ ما شمارا پیسرا گوا کہ انگیں کاراں مردم عقل حیران بی۔ ارے کیا گمان بیتا کہ پیرداد پیران سری بے زامر طلاقاں بدنتیں؟ چی واسطہ بارے طلاق داتگاں، بلکہ پیرداد مجبور بیتا۔ پیرداد چشیں گنوکے نہ چہ بکے کار بکن۔ انی واللہ کس میاری کہ نبی، مردم وت توکا گاریں۔ تئی و ہمسایگیں تواں شتے آہانی حالا صحیح گئے۔ من گوشاں پیرداد میاریگیں دا۔ یو ہچکیں ہبرے نہ کہ سون برات برسی، بلے پیرداد وپار نیستا۔ تو برے گپ جا، قصہ چی بیتا؟ قصہ اشے کہ دوشی پیرداد شام لوٹتا، زامو لوٹتے شاما بیاری۔ پیرداد سک شدی بیتا، گوشتی شاما جلدی بیار۔ شمس الدین زانش منا، ہمیں پیرداد ہمسایگیں۔ شے گونڈوی ہا نا، مدام دیوالان سرائیں۔ زامر شاما کشگا بی۔ ہمے ٹیمی شمس الدین گونڈو دیوال سرا چہ لیٹ گری۔ زامر گندی گونڈو چہ دیوال سرا کا چست کا بارتے لوگا رسینیتے۔ شما زانے کمو دیر لگی، پیرداد ہچو شدیگیں نند پادا کہ شام کاری شام گاریں۔ گڑا را چولا گندی زامر نوکی شاما کشگیں۔ او گڑا سک ناراحت بی۔ رندا پہ ترندی گوشیتی، من ترا کدی گوشتہ برون شاما بیار۔ بلے انگت تو گار ئے۔ زامر پہ نرمی شمس الدین گونڈو کسیاں پدا کاری۔ بلے نی شام کشتہ، بیا ور ندروں، بیا۔ پیرداد پہ ناراحتی گوشی، ترا مرگ شام بات۔ منا تی شام حرامیں۔ منا اصلا تی دست ورگ حرامیں، سرا کپ مسلمان۔ پیرداد کہ سک زہریں، گوشی، منی تی ہمراہی نبی، ما باید جدا ببیں۔ زامر ہشکی چی پہ حیرانی پیرداد دپا چاری۔ پیرداد کہ شدا ہبری و حالی نکتہ۔ انچو سروشی رو بزگی زامر سوناں داں۔ یہ وہ ہچکیں ہبرے نہ۔ بے وپاریں مردم مدام وتا ہوں ناراض کن، دگراں ہوں ناراض کنتے۔ گڑا چنے کہ گوشاں کہ وپا شریں چیزے نہ۔ بے شک وپا را شتریں چیز نے۔ پیرداد اگہ نہ وپار بیتیں، شامیاں راستگا، زامریاں دست چ نشتگا۔ او رودین، تو شاہو دروگیں تقریر اشکو نا؟ واقعی عجیبیں، شریں شوما انچو ہبر چہ کجا دم دپ داتا؟ کمبات اش تو تہمپول بی انچو دروگ بندگ، تاو نگو پیرداتا چی واسا زامر ساؤنڈ داتگاں۔ دنیگا کجیں؟ تو دا شپا بچا چچو ہبر اڈ بی۔ مرچی ہر کئی دروگیں حالا اشکن، دگہ دئی پر کرو مردمان دیمی گوشی۔ نی چاروک تمشا ہبر اشتو دیما با، شاہو وتی دوئیں دروگ بستاں، کمباتا شو۔ تانا چاروک نا، یہ بازار درستیں مردم ہبرا دیما بران کناں۔ تو من تو برے دیمترا، تو بریں، بریں بچو چے ہبریں بازارا۔ ما اگاں ہر جاگہ بریں، یہ حال مارا 10 قدم دیماتریں۔ او رودین، یہ حالانی تیروں گپت نہ کن، ما کہیں کہ بگرنی۔ وشیں سرگرمی ہے۔ ہاو، منیگ تئی واسطہ سرگرمی ہے، بلے پیرداد و زامر کہ ہچ چیزا صحیح نیاں، وہدے یہ حالا بشکناں باریں آیانی حال چی بی۔ او رودین، دروگ و مپتا مردمانی نام گرگ شریں چیزے نئیں۔ یک دروگے آبادیں لوگے ویران کن، تباہ کن۔ اللہ وا خیر بکن۔ آؤ، آؤ، مئے ملک مردم ہمیشاں۔ یا برے اشتر رو دل چار دانی پر کنا۔ چار دانی پر کنا۔ اصل چی رسی واسو چین دروگ بند۔ بس، بس، ہبر واشی، ہبر واشی روان۔ ما گوشو غلطی دوئیں نانگیں، دوئیں میاریگاں۔ ہاں چارو، چے برے؟ ما ہمے پیرداد کہ زامر ہبراں ہونا۔ ساونان دیگ دن شریں ہبرے۔ نہ اڑے، ما اشکتا، بلے گوشیں پیرداد میاریگیں۔ ہاو، پیرداد میاریگیں کہ ہچ وپار نبیتا۔ زامرا زانو کجا وپار کتا، زامر واہو میاریگیں۔ او وشو، او داچا، یہ کہیں دو دستی ہبریں؟ یہ منی الے چاروکیں۔ ایشی دست و پاد و چم درو سرگایاں اور زبان ہم کمبتگا لال یہ چیریں۔ ایشیا ہمشی شاہو دپا دروگیں حال اشکو، داں دگہ دئی پیمکا ایشیا کجا وپار راو؟ مئے ملک مردم اڑے کمال ہیں، اچو تو گوا کمبا ہچ ہبر داشت نہ کنا۔ ہبرے مداشتیں، بلے کم از کم یہ حال بے جست پرسا مشتے بازارا شنگ مکتیں۔ یہ تو زانے چی کنے؟ منی اللہ اگہ پیرداد راضی نیا، شمس الدین میتگا چیا زامر بروتیں؟ زامرا صبر کتیں، پیرداد وا نرم بیتگا، بلے زامرا ہوج کتا، من ہر ڈولا رہوں۔ چو آ مردینے، آ ساعتا ہوشی ہم برابر نیا۔ ہمشہ شیطان رد دا، زامر سون پیرانسری داتنتی۔ شاہو ءَ قصہ آرتا، پدا آہانی ہمسائگیں، بلے تو دگہ وڑا ہبرائے۔ ہمسائگی درد نو شاہو ءَ، بلکہ چمان وات نیتا۔ بس اشکتگی۔ تو زانو چمان وات دیتا، گپ کن۔ تئی وتی دوئیں ٹیلگاں دیتا۔ شما شمس الدین نہ زانے، دیوال ورے آن ہمسائگیں۔ زامر چو شریں جنینے، بلے ہر وہد و بے وہد شتا شمس الدین میتگا۔ تو زانے پیرداد مردینے، ہچ مردین وش نبی، مدام جنین دگرے میتگا برو۔ ہمے واسطہ دو سہ برا زامر گوشتا۔ تو دائما شمس الدین میتگا مرو، منا وش نبی، بلے زامرا جواب نداتا۔ گڑا پیرداد دلجم بیتا، زامر ود نہ رو۔ دمشک دوشی پیرداد آتکا لوگا، دیتگی ہما ایں زامریں شمس الدین بچک بڈیں۔ روگا ہما ایں میتگا۔ طبیعت سک خراب بیتا۔ زامرا چوک رسیتگا آتکا کہ پیردادا شام بداں، پیرداد دماغ خراب بیتا، شام حرام کتا۔ پیردادا گوا کہ چچو رندا من ترا گوشتا اودا مرو، بل تو ہبر ندیرے۔ زامرا گوشتا من آئی میتگا نہ رہوں، بلے انی تحصیل سرا اشی گونڈو کپتا بیتا، کسانیں تپلے مشت گو رسیتا۔ پیردادا گوشت کہ گوستگینا بیل، بلے مرچیگا بعد ادا مرو۔ بارے چیا زامر یا برا بد بارت تو گوشی، شر چیا مرو، یو من ہمسائگاں، تا مپتا زد کتگ مرو۔ پیرداد مردینے بی، یہ ہبری وش نبا۔ گوشی گڑا اشی مطلب اشیں کہ تو منی ہبرا نگرے۔ زامر پہ ترندی گوشی، اگہ تو شریں ہبرے بکنے من گرونی، بلے یہ ہبر گرگ نبی۔ شمس الدین و منی گوتی پیت نکشتا، گڑا پیرداد جوشا کئے۔ آ پکرا نکن کہ نی ما کماش ایں۔ ما عمرے پہ دوستی گوازینتا۔ ہمے واسطہ طلاق داتگاں۔ بلے شاہو ءَ دگہ ڈولا ہبر کو۔ بلے جا کہ ہبر تئیگیں۔ تو گوں من وتی چماں دیتا۔ وش پی تو ہمودا بیتگئے؟ ہو تو بگر من ہمودا بیتگوں۔ بگر چو تو، تئی جند ہمودا بیتا؟ من جرین مردنی یاد نہ بیتا، بلے من سنگتی ہمودا بیتا، سجیں چیز۔ سر انی زامر براتان گورے؟ زامر بزگا زنه دگہ جاگا، ہمودا بیت براتان گورے۔ سر انی تو کجا روئے؟ انی مگر بازار کم کہ من کار است، بلے مردم دست دل کار نہ لگا۔ من ہروں بازار کم کار منا۔ بریں گڑا ورا من ہوں کمو کار است۔ نہ تو وتی وڑا بی۔ ہاں۔ نہ انگو شرو کمو پدا۔ کاریں گڑا۔ کاریں گل جان۔ گل جان۔ یہ پیرا بورتا، نی بریں۔ آؤ بریں گڑا۔ ہاں رودین، گندگا ء زمانگ مردماں چونے کنگا آیاں نا۔ شرے وشو، تئی خیال ء بیت نہ کن، اشی ہبر راست ببا۔ ہاں، اڑے اے تو وھدے انچیں دروگے کہ ما شاہو گورا با۔ اے دگہ شاہو لمب بشاں وپک کتگاں۔ تو و منی ہمراہ تئے۔ منی دل یا پیما گوشی دروگے نہ، اینچکے بلاہیں دروگ چہ تو اڈ بی۔ نگاہ یہ زمانگ مردماں نزانئے، یہ کاہا زیراں کوہے کناں۔ و برے برے ہمے کوہا زیراں چہ کاہا کمتر پیش داراں۔ من تو انگت دیمترا بریں، نوکتریں حال اشکنیں۔ یہ حال یا پارگی ہچو شنگ بی کہ منی دل گوشی دروگے نہ، پیرداد ء دیم سیاہ کتا۔ اڑے تو چونی مردمی ئے؟ من تو سوبی وا ہمراہ اتیں، من شاہو گورا قصہ آرت، تو یا پیما گوشے پیردادا چو کتا، یہ دروگے نہ، یہ آ تو چونی مردمی ئے؟ ما انگہ شے زمانگ ما تو تی جرینت کہ منی ہمراہ یا ما شتیں اودا شاہو گوا ما بس یا بری کو تو گندگا ئے شاہو لمبا پہ بیان تو پدا گوشے منا باور نبی۔ یہ دروگے نہ۔ تو بلکہ چیزی کہ سرپد بیتگے کمبا۔ تو پدا گوشی۔ شر تو چی واسطہ شک ئے بابا، من چیا سرپد بیتو، ما بس یک گوانڈکیں دروگے بس۔ منا وشو انگا باور نہ کنے دروگے بی بی۔ دیر اڑے۔ اوئے! اوئے! گوشتے، گوشتے! گوشت، گوشت! اڑے وشو، اودا چہ دوشکی دیرگ ء سیسا مئے نیمگا پیداگیں، چہ خیریں؟ ایشی اڑے ہمشہ چارک گورا می دروگیں حال اشکو، ہاں۔ نی ہمشہ دئی پہ کتا کہ بیائے ماری بگوشی۔ یہ بازا سرپد نہ کہ یہ دروگ ما واب بستا شاہو گورا، شاہو چارو گوشتا، چارکو ہمشہ ہمے گوشتا۔ ٹیٹ مبی شر کم بگنتے دپ دماغ بی۔ آوڑے دوشو کم بانی اودا چارک کیر رویا۔ یہ مئے ملک مردمانی عادت ہے، انچو ہبرے کہ بشکناں، ہاں۔ دا ایشی دگہ جاہے مگوشا، شان آرام نیائے۔ وعلیکم سلام۔ ڈڈے۔ جوڑے ڈڈے۔ گرگ نہ بنے بس۔ ہاں، اڑے دوشو کا چو تیرا کا میں رندا سیستے خیر ہے، حوالی ہے چھوٹا زانا۔ انیگیں دور خیریت کجے؟ بلخیر ما وت کوش میں جوڑیاں۔ چطور ہے شما؟ ما شکر ہے، تو چطور ہے؟ ما خیر، انیگیں زمانگا شوگری کجے، بلے مرد اللہ پاک شوگرا بگری۔ شری چی بیتا دوشو تو شری سرا آبار کا؟ او شما سرپد نہ؟ اونگو مالوک درو کشت کوش ہے۔ نہ ما سہیگ نہ، گڑا تو مارا بگو کئے کوشت کوشیگیں۔ او رودین تو سرپد نے، ما وہ گوشت تو بلدی نہیں، پیشی آپ لوگی ہے۔ ما دنگا تک ناش کتا، بلے بیش کنا سرپد باں۔ منی حیالا دنیا سر چیر بی، شما سرپد نہ بے۔ تو مارا پریشان کو، زانو چی بیتا؟ دوشوک من کرے تی کسانی عادت نشتہ، تو حالیا صحیح ببے، تو مردما نکیرین دے، تو مردما نگوشے گوں۔ مئی بازار ہر جا ہمے گپ ہیں، ہر کجا رو سہ چار نفر نشتہ، ہمے گپ چلگیں۔ بلے شما دوئیں گوک ہچ صحیح نہیں۔ ما کمکی اشکو پیرداد زامر ناما گرگاتا، بل ما شری سرا نہ اشکو۔ تو باری بگا چی گوشگا آیا، چی بیتا، ما و ہچ صحیح نہیں۔ ما بس کمکی پیرداد زامر نام اشکو۔ او شما چونی مردمے، دنیا والا ہچ صحیح نہیں۔ پیرداد زامر ہبر ہما کشت کوش رستہ، بلے شما گوشا مو ایریان نتوری۔ چطور دوشو؟ ما و اران با ہچ سرپد نہیں۔ شما و ہچ سرپد نہیں۔ شرے تو ہبر کن ما سرپد بین، تو بری وتا دور دے یہ کرا، بری دور دے آ کرا، سیٹ کنے۔ تو بگوا گڑا ما سرپد بین۔ واقعی ایشی اڑے جنین اعتبار نیست۔ شرے زانا زامرا چی بے اعتباری زانا پیرداد گوما کتا۔ او کو چد گیشت بے اعتباری؟ ایشی شرم نہ، پیران سری چی کاری کتی؟ ما دنگا تک زامر نام پہ بدیا نش کتا۔ او کو زانو تک چی اش کتا؟ تو دنیا والا سرپد ہے؟ شرے تو چیا مارا عذاب تا، تو پیرداد و زامر کسے بیار سوچی تو سوبگین مارا داشتا۔ ما عذابیں تئی دستا، گڑا کسوا بیار۔ ہمیں سرا درد دیتا دوشو۔ ہبر کن گڑا شری سرا نا۔ واللہ سوبگین تو مارا وشتائیں تا بری اکشا چوشے، گڑا تو کسوا بیار، انگو آنگو سیٹ مکن۔ واقعی شرم گپیں۔ مردم چی بگوشی؟ بلکہ گوش دارے۔ انچو مشہور ہے کہ زامر پیرداد دوستی جن مرد بیتگاں، سک مشہور بیتگاں۔ وت موتا سک دوست بیتگاں، شون دوستی مشہور ہیں۔ ہاو، ایشانی دوستی حال ہر جاگہ شنگیں۔ ہاو، زامرا وتی دوشی اصلی شکل پیش داشت کہ جنینا چیچو وفا ہا گو مردینا، کہ جنین وتی مردا وفا نہ کن۔ ہاں، نہ چو نہ سنگت، ہر شریں جنینے پہ وتی مرد سرا وفاداریں۔ یہ چی انت تو اے گوشا یار؟ کمبا دوشو تو سک جنینان گوما زہر ہے۔ من کہ الا اچو لگی زامرا تی گوما بے وفائی کا تو آئی ایر جنگا ہے۔ تو اڑے بیل یہ گپاں بلی کسے دیمترا گوشی شو وانچو میں وقت برت او بگا بگا۔ او گوشگا تو یہ جن مرد انچو تپاک تا کہ وت موتا نفس بار کو۔ انچو کہ پیرداد کلوکی سردار دے گت زامرا نہ زمین نہ دو نہ آسمان۔ پیرداد گلا کہ منا شریں جنینے ہستیں۔ او بلے نزانتی کہ اونگو منی ہونڈالاں برگیں۔ شرے زانا یہ ہونڈالاں برگیں؟ بابا دوشو خدایا چا کسوا دراجکش مکن، مارا کار ہستے۔ تو بس ہمشیا بگا کہ یہ جن مرد چطو بیتاں؟ زامرا چه بے وفائی گو پیردادا کو؟ او ہمیشہ گوشگا بلے شمارا اشتاپے۔ شمس الدین نزانے؟ ہاں، اڑے زانانے ہمسایگاں دیوال یکاں ہبر کن۔ پیسرا گوشتگ ہمسایگ حق چہ پت مات حق ءَ گیشتریں۔ مردماں ہمسایگانی حیالداری چہ حدا گیش کتگا۔ انیگیں دور ءَ بلے او گپ کجا، او مردم کجا؟ شمس الدین ءَ سجیں مردینانی آبرو برتا۔ ہچ ہمسایگ حق ادا نہ کن۔ اڑے وشو اشیا سرپد کا گو شریف را ہبر کر روپانی شامتی دپرا واکن توکا۔ مارا بیزار کو۔ بابا دوشو خدایا چا جلدی یہ قصہ یا ہلاس کن، مارا اشتاپ تو چه انگورو انگوری برای گپا۔ ترا واللہ، ترا باللہ، ترا سجد کلام اللہ، یہ قصہ یا بیار بلی ہلاس بی، مارا کارا تو چه چوشے؟ گندے دوشکو آگا نہ وشو شریں طالبی بیتے، شریں واز کنوکی، ماشاءاللہ ہبرا بلدیں۔ رودین اش تعریف انچو مدے شبر گنتے دراج کش بلی تی ہبر آکاں۔ نیک بسر شما وانا و نیلے پہ ہبر کنگا؟ ما چطو نیلے؟ ما اترا ہمچی سوبگین گوشگی تی ہبر آ بکن۔ تو وا انچو برای انگو برای آشر نی بگا، بگا۔ خیر، بریں ودا نندیں، گپ مپ کنیں۔ آ، بریں، بریں۔ او مارا عذاب کتا۔ ہمیشہ معلوم بی زامر شمس الدین وت موت چیر کوئی دوست۔ ہر وقت کہ پیرداد چہ لوگا ٹگلے، زامر تچان دیم شمس الدین لوگا۔ وادگیانا راست گوشتا، دوست مات مدام پیگ نہ تچی۔ واقعی دوشوک وش گپے، مرچی اگا وشو گو مبیتے، ما فرماتگا پیرداد زامر کیسا دل تبا آرتے گیتے۔ شریں وش گپے، سوبگین مر روچ سری داشتا، بری چی گوشی؟ مرچا اوڑی ما ضعیفاں۔ زامر ہچ وتی مرد پرواہ نداری۔ شمس الدین وتی جنئے، بلے انچو گوشاں، یکی ایمان برابر بہ بی، او زان کہ اگہ مردم نہ گندے، بلے اللہ پاک و گندی، گڑا ہچبر بدیں کار نہ کن۔ عجیب ہے، مردم چہ مردم شرم کن، بلے چہ اللہ شرم نہ کن۔ دوشو تو ہبرا دیمترا بر سوچی مارا کارا۔ ہمیشی ما گوشوں، چطو بگوشوں؟ تو چی گوشگا ئے؟ تو واضح ئے وا۔ انا بگوشی نا، ما ترا گوشے آئی قصہ یا بیار، تا شتگے اینگو آنگو، تو گو قصہ یا بیار سوچی نا۔ گڑا گپ و ہمیشاں بہ گو آیا۔ ہاں، بگوشے، بگوشے بابا، بگا۔ دیما بگا۔ انچو گوشاں کہ شمس الدین جنین یا شپے آیان گندی یا جو نشتگ ہبروں آیاں۔ گڑا وتی مردا گٹگا شما چی حال بتاتے؟ شمس الدین لگی دروگ بندگا کہ پیرداد زامر کمو زہراں، من زامر نصیحت کنگا اتوں۔ نیرو پیرداد کمو نصیحت کنو۔ نی شما بچارے، شمس الدین یہ عمر آتکا دروگ ببندی، وتی جنین رد بدا۔ نی شرے شما بگوشے آخر زمان نے۔ شرے دوستو، تو اے درستیں حالا کجا سرپد ئے؟ من شمئے پیما درستیں روچا واب و نہ۔ من دیر ایشانی حالا سرپدوں۔ من سرے ہم بیتگوں، بلے ہمیشہ دوشی سیل گرگ بیتاں۔ دگہ ما ہر چی بگوشتیں، شما باور نہ کتگا۔ شرے دوشو، تو زانو دوشی ہمودا بیتگے؟ من چو ہر شپ اودا چیرکوئی سرے جتا، بلے دوشی من دلجم تو شمس الدین زامر وتی دیما سیاہ کناں، پرچا کہ پیرداد زامر گوشتگا انشپی من لوگا نیوں۔ کمال انت، تو چطور لوگ توک حالا سرپد ئے؟ مردم کوشش بکن، ہر پیمیں حالیا سرپد بی۔ واقعی دوشو تو زرنگی ئے، بلے تو مہربانی کن جلدی یک قصہ بیار کہ ما رئیں، مارا دیر ایں۔ او بگوشی قربانو، بگا۔ من وہ دم بگوشگو۔ نہ تو ہما حقیقت، ہما اصلی چیزاں بگا، تو یا پہ من یہ کشو، آ کشو بگا، اصلی چیز چی؟ نازاتون شمس الدین جن شان سرا شک بی۔ رو پیردادا گوشی، یعنی مدام کہ مئے میتگا۔ شمس الدین ہو کہ شمئے میتگا۔ پیردادا باور نبی، نازاتون عقل دن۔ چہ براں؟ شمس الدین کسانی چوکی و نہ، پدا زامو چی پاک دامنی، موی پاکی قسم آوروں۔ گڑا نازاتون ہچ نگوشی۔ بلے ہمے ہبر پیرداد دلا گپ بی۔ داں ہمشیں زکی روچا پیرداد لوٹی زامرا امتحان بکن۔ گڑا زامرا گوشی، من دو سے روچ واسطہ مسافری ء روں۔ زامر ظاہر ء وتا پریشان کن، بلے دلا گل بی۔ گڑا گوشی، جلدی بیا کہ من تئی جدائی ء یک روچے نہ سگوں۔ شما و زانے جنینانی ارس و دپ سرا آیاں۔ چمیکا گوشاں جنین ہر سیاہیں تلار آپ کن۔ دوشو وازا بیل، تو ہما اصل ہبرا بگا۔ تو اڑے دوشو کا بیل، بلے تو ہبرا واش کا تو چے لیلے یہ دوشو؟ اسے وائل کا بتا تو ہبرا۔ گڑا ہمیشہ زامر درک رو شمس الدین حال دا کہ پیرداد دو سے روچا ادا نہیں۔ شمس الدین نازاتون واب گیجی، گڑا روتے زامر میتگا۔ اونگو پیرداد وت کارچا یہ جاگا یہ ٹاپتا۔ ما یہ کوچی ٹاپتا کہ تو یہ بچارو چی بی۔ گڑا ہما پیم بی کہ کسا فکر نکو۔ گڑا شمس الدین آت، وت زامر کندا بیتا شتا لوگا درے بس۔ گڑا پیرداد گو کارچا آت، لوگ درا جنگا لگے۔ شرے دوشو، دوشی اتار ما ایسا شتو پیرداد کارچ دی۔ ہاں؟ گڑا من نزدیک اتوں۔ پدا کش کراں لائٹ روک دا، روشنایا۔ گڑا یہ روشنائی پیرداد چم ترا نہ کپتاں؟ نہ، من ٹاپتگ اتوں۔ واقعی عجیب ء۔ شرے دیما چی بی؟ رندا ہمشی زامرا جوست کو کئے؟ پیرداد وتی نام گے۔ زامر دلاپ بی۔ گوشتی درا پچ نہ کنو۔ گڑا پیرداد در پروش شو توکا۔ شمس الدین لوٹے بتچی، بلے پیرداد کارچا وار نہ دا۔ اوی لاپ چاک دا۔ رندا پہ کارچ زامری دیر دیر کو۔ من گڑا مردنی چیرکوئی تاتک شتوں۔ رندا معلوم کہ مچی بی۔ من دیر اوشتات چارے۔ زامر برات مرات آتکاں۔ زامرے بو۔ گڑا زامر براتاں گوئے ما وتی گوار بیڑا گریں۔ آ دیما شمس الدین مردماں جاہ جتا کہ ما وتی بیڑا گریں۔ ایشانی مردم پیرداد سرایاں۔ پیرداد ہم دیرا عمر نہ کن۔ ہمے مرچی کہ باندات کہ کشنت۔ افسوس کہ مئے ملکا چشیں سلیں کارے بی۔ واقعی مزنیں اتفاقے بیتا۔ دوشو جان، تئی مہربانی کہ تو مارا حال دا۔ اولا و خیر تو مارا دیر نیت، دیر تو علتی یا بات۔ بلے نی تو اللہ میارے۔ بس، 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 بس۔ تئی مہربانی تو مارا حال دا۔ ہاں، وشو، تئی کرے سجے مردم دروگ بندگا آیاں؟ انی ایشیں اسر ایں۔ من تو ریں پیرداد لوگا، آؤ۔ چارے باری ہبر راست بیتگاں یا نہ؟ بریں۔ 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 مئے ملک مردماں یہ کسانیں ہبر دا کشت و کشارا رسین۔ یہ زمانگ مردم ہمیشاں رودین جان۔ کاہا کوہے کناں۔ ما انگا شکاں وشو، یہ ہبر دروگ نہ آں۔ ہاں رودین، تو ہمشہ مردم دیتاں۔ ہاں۔ گندے؟ نی من گوشو من تو زنگے جنے ناک پیرداد سرا۔ ہاں۔ چارے باری چطوریں پلم۔ بس یارے وشو جان، رو بجان زنگ ہاں نا۔ نا۔ ہمشہ مردمان گپ تو اشکتاں۔ ہاں۔ ما زنگے جنو۔ ہاں۔ او پدا زیرو مچین سری کنو بلند گو سرا۔ ہاں، بلے ما اشکنے تر چی ہاں، گوشی۔ چارے ناک پیرداد چی گوشی۔ ہاں۔ باری قصہ کجا رستا۔ بس شر۔ ہاں۔ بسم اللہ۔ زنگے جنوں۔ ہاں۔ ہاں۔ بجن شمارے اگے۔ بس دی میار۔ سلام علیکم ناک پیرداد، چطور ئے تو؟ علیکم السلام پیرداد۔ ہاں؟ بیب زامر، ناک پیرداد کجیں؟ نانوائی ءَ اشتگا، نان زیرگا۔ ما اشکتگ کہ ناک پیرداد سک نادراہیں، ما شتگ آیانی چارگا۔ دروگ بات پیردادا، آئی بدل ءَ ما گشوک مریض بات۔ نزانوں۔ انچو گوشاں کہ انچو نادراہیں کہ اصلا پاد آتک نہ کن، تحت باہوٹیں۔ چوشیں ہبر مکن، چوشیں ہبر مکن، منی دل نہ سگی۔ چم دو پیرداد یک۔ انچو حالے کہ شمے میتگا سوبی جاک سلوت بیتا۔ مے میتگا؟ ہاو۔ ما وت اشتگ چابہار، ہمیش مرچی عصر آتکگ ملکا۔ خیر گڑا دگہ کار ترا نی بیب زامر؟ منتوار، سلامت بات۔ گڑا مئے سلاماں رسین پہ ناک پیردادا۔ وش، اللہ حافظ۔ عجبی مردم درکہ وت سرے ہبر اٹ کنہ۔ ہاں رودین، ہبر اشکتانا؟ واجہ تو راست گوا۔ گڑا ما ہمشیا گوشوں، مشو یا ہبری بی بی نہ، یہ مردم ہزارے رسینا، انی ما سوبی دا انی شے عصر قضائیں۔ ہمے ہبر کجا دا کٹ کشت کشتارا شو، طلاقا شو، یہ بازشی ما زی چابار بیتگیں، ہمشی مرچی آتکگیں لوگا۔ یہ ہمیشہ مردم مئے ملک ءَ۔ انگت اش مئے ملک مردم بہتری ہے نا۔ مئے ملک مردم ہاکیں بہتری۔ بلے شے چی رسی چو چیستی رہی ہے؟ ہچ نہ رسی۔ بس۔ چی مزنیں آفار دراج کشیں، کجا تو کجا دا طلاق دا کجا قتل شو۔ اشانی دپ بس آرشت کہ ہبر بکنے۔ آو۔ یہ ہمیشہ۔ ہمیشہ۔ رودین، نی بیا ادا سڑک سرا اوش، وتی دوئیں گوشاں گر، نند پادا، نند پادا، داتی پوست دار بیائے۔ ارے واشو تو منا چے سزا دے، سزا تو ہمائیں دے، انچکے بنائی دروگے بستے۔ اکے لوٹے، آخرا با واش اکا کپتا، مگو بارے چوبی ہبر راستے۔ دروگ بنداں اللہ وت سزا داں۔ تو گوں من شرط بستگا، زانو شموشتا چی؟ ما یاداں، بلے مرچی ما چو جانداں، چو دلا جوش ورگا، اصلا سزا قبول کت نہ کناں۔ تو گڑا دگہ روچے منا سزا بدے۔ بلے تو قبول کنے شرط باختانا، چیا و قبول کنے نا؟ آو ما قبول کناں، بلے مردم انچو چیا دروگ باندا وشو جان؟ آیاں چہ فائدہ رسی؟ آیاں ہچ فائدہ نہ رسی۔ بلے بس مئے ملک مردماں عادت کتگ۔ یک بری منی دلا گوشت پیرداد زامرا حال بدے کہ مئے ملک مردماں شو پشتا چونی دروگ باستا۔ بلے پدا ما دی مصلحت نہ۔ یہ بازا و ہچا صحیح نہ۔ مفتا چیا پریشان بکناں؟ تو شر کو، یہ مردم بجیسیاں بچار پیرے شمس الدین نے معاف نکو، نہ آکا چیچو الزام ہے جڑے بیچارہ۔ من تو انگہ نہ ترتیں، اگہ گیشتر بترتیں نے من تو نوکتریں حال اش کتگا۔ واللہ منی دل گوشی برو دوشک گھٹا گے، کمباتا چیچو دروگ باستا۔ پدا گوشی من چمان وات دیتا، کمباتے چمجالا لاج نبی۔ ارے دروگ بند لاج کجیں؟ دروگ بند زانا لاج چی؟ مرچی منا زہریں تجربے بی۔ نی ما زانا، مئے ملک مردماں دگہ بازیں بدیں عادتے ء۔ اے دنیگا منے نزانا۔ تو بس سڑک ماپ کنگ زانے، بلے ما ترا پیسرا گوا، منا مردمان باروا گیشتر تجربہ ء۔ بلے تو بارے مردمانی دگہ عادتے منا بگو۔ دگہ عادتے، ما ترا دیم ہفتگا گوشوں۔ ہاں۔ یہ ہفتگ توکا تو بس ہمیں یکے عادتا کمو سوچ فکر کن۔ ہاں۔ دگہ عادتی من بدی اشانی ترا دیم ہفتگا گوشوں۔ ارے منی دل گوشی نا، ہمیں شاہوا و چارپا و دوسگا شہرت بکنوئینا۔ تو چچو مردم شہرت کنوئینا؟ یہ حال انی ہزاراں نفر شنگ تو درستیں بازار پر رہی یہ حال۔ تئی کلا گڑا ما چطور بکناں؟ تو ہچ مکن۔ انی بس برو میتگا وابے بجا کہ تو ژند ئے۔ یہ زمانگ مردمان باروا ہرچو تو گیشتر فکر بکنے گیشتر ناراحت بے۔ نی برو لوگا واپس۔